صدق عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، وليا وحافظا وقائدا وناصرا، دليلا وعينا حتى تسكنه أرضك طوبا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرجهم مخرج. آل محمد دي ذات بلند صلوات پڑھو. دعا ہے مالک کون مکان بھائی دی محنت کوشش پوری وچھائی خرجات نظر نیاز قبول فرمائے. مالک اس ملے سپاک دس آب انہوں نے بزرگان دے یا اس خاندان دے جتنے افراد دنیا تو ٹر گئے انہوں نے روح تک پہنچا، درجات بلند فرماوے، شہداء کربلا دا سایہ نصیب فرماوے، اور انہوں نے سفر آخرت بے خطر فرماوے. تو سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چٹور آیا مالک قبول فرماوے. صلوات سارے پڑھ دیو جی. اللہ تعالیٰ جیڑے بندے نو دھی عطا کرے تو خدا نے قانون رکھے کہ پیکے گھر وچ دھی باد چاندی ہے اللہ دی بارگاہ وچوں ترائے شان پہلے وصول کر دی. یعنی اللہ جنو بیٹی عطا کرے بیٹی نو ترائے شان دے کے پے کے گھر بھیجن دے. پہلا شان بیٹی امیر دی ہوئے غریب دی ہوئے سید دی ہوئے انتی دی ہوئے سردار دی ہوئے ریایہ دی ہوئے ہر بیٹی نو اللہ ترائے شان دیندہ ہے مگر شرط او علی ولی اللہ پڑھ دی ہے. آبا سارے بولو آبا ترائے شان خدا ہر بیٹی نو عطا کر. پہلا شان جدا او دھی بن کے پیکے گھر آن دیئے تا آن دیئے ہی او اپنے پیو واسطے رحمت بن دی. یہ پہلا شان. دوسرا شان جدا او بیٹی سن بلوغت چ قدم رکھے یعنی شادی دے قابل ہوئے تا پیکی حویلی چو چل کے ساوری حویلی چو پہنچ دیں یہ دوسرا شان ہے جو او اپنے شوہر دے نصف ایمان دی مالک ہو. کتنے شان ہو گئے؟ دو. پہلا شان باپ واسطے رحمت، دوسرا شان شوہر دے نصف ایمان دی مالک، تے تیسرا شان جدا اللہ اسنو اولاد دے وے او دی جتنی بھی اولاد ہوئے او ساری اولاد دی جنت اپنے پیران تلے رکھتی ہے. کائنات دیاں دیاں ایک پاسے محمد دی دی ایک پاسے. اس واسطے جدا اے دھی بن کے آئیے اس باپ واسطے رحمت بنیئے جڑا خود رحمت اللہ راہ بنیئے.
آباد رہو جدائیں بی بی زوجہ بنیئے تو اس شوہر دے نصف ایمان دی مالک جڑا خود کل ایمان تے جدہ ماں بنیئے انہا پتران دی جنت پیران تلے رکھ دیئے جڑے آپ جوان آنے جنت دے سر تو میں موضوع جناب سیدہ رکھے بی بی دا قصیدہ پڑھتا ہوں سادہ قصیدہ تے نواں قصیدہ سن دا بیٹا ہاتھ چا بدھے آنی بھاوا آؤ بھی پڑھتا اس بعد وہ پڑھتا اے حسن دی آب دامڑی تے لفظ امڑی یہ نہ تواڈا لفظ ہے نہ ساڈا ہے نہ پنجابی والےاں دا ہے نہ اردو والےاں دا ہے تے باقی تے کہ زبان ال پتہ ہی کوئی جو امڑی کیا ہو اے امڑی لفظ ہے کچھی والےاں اس رہ کی دا امڑی وہ اے لفظ امڑی امڑی دا معنی ہے ماں اماں نو ماں نو امڑی سڈے دی یہ لفظ امڑی لایا میں قصیدہ شروع کیتا ہے حسن دی آبدا امڑی تے اے حسن دی آبدا امڑی تے عبادت ناز کر دی اے حسن دی آبدا امڑی تے حسن دی عابد امڑی تے عبادت ناز کر دی ہے حسن دی عابد امڑی تے عبادت انصر ناز کر دی ہے امام نہیں ہے بی بی پر امامت ناز کر دی ہے یا علی بڑی مہربانی سائیں اللہ تعالیٰ وسر رکھے آباد رہو سلامت رہو امام نہیں اے بی بی پر امامت ناز کر دیئے اسا کیڑے خوش ہونے سین دی عزت پڑی جاوے کیڑے خوش بیٹھے ہو جٹ سے اسا صرف اسا نہیں قسم میں نو قرآن دیئے ایدی عظمت بیان ہووے تا خوش رحمان ہو سبحان اللہ بسم اللہ سارے بولو اللہ تم رنگ لاوے اتنی عظمت بیا ہوے تا خوش رحمان ہوتا ہے اندے شوہر دنا چیندے ختم قرآن ہوتا ہے سبحان اللہ اللہ دونوں رنگ لاوے بسم اللہ کرنا اللہ زندگی کری اندی عظمت بیا ہوئے تا خوش رحمان ہوتا ہے اندی شوہر ننا جینے ختم قرآن ہوتا ہے نبی دیتا حیرہ دھیندے طہارت نہر کر دی ہے صدیقہ ہے زہرہ ایسی صداقت نال کر دی چاچا اکبر خان اللہ تُزا بھراوان وستہ رکھے زندگیوں نے اللہ تُوڑے بچیاں رنگ لاوے بڑے بڑے مسائل ہیں او آدھے انہیں اتھے کئی ایک مصیبت اے جو ہر کوئی کوڑے موں والا اٹھی کھلوندہ ہے میاں شیعہ دے ہتھی جڑی گالا جاوے مون میاں مون مون میاں لائے دے وین دن تے کوئی شک نہیں ساڑھے کلمے والے دی بیٹی ہے اسا احترام تک کر دیں مگر شیعہ نو چاہی دا ہے جی میں اس بی بی دا ذکر کر دیں عرب اچھ ہور عورتاں بھی ہیں باقی ہیں نائی چاہمن
میں کیا سانو پتا ہے کوڑے موہ لیا اسا ہر کہنو جاننے ہیں مگر تو تقابل کرے نو تا موڑ لخ لانا تے اس بی بی دے مقابلے جو کوئی لایا سے پہلے سنتا سہی ایسو جاوے انی تسبیح ملائکہ آج پڑھ دے اللہ کو مصر آباد رہو آباد رہو مقابلہ جو کر دائیں پہلے عزتہ تویک ایسو جاوے اندی تسبیح ملائکہ یا کپڑ دیں ایسو جاوے اندی تسبیح ملائکہ یا کپڑ دیں اندی چکی چلے رسالت ناز کر دی ہے بطول دی سمت تے آصف شرافت ناز کر دی ہے میں ایک شعر میں اپنی مرضی دا پڑھ لوں او دے بعد جٹ صاحب تیرے میں حکم دی تعمیل کر دا میں لطف نہیں آیا ذاکر اچھا مجمع پورا نہ بولے تو او مجمع دا جرم نہیں ہوندا او ذاکر اچھ کمی ہوندی کہہ لے خرج ہٹ ہو گیا کہہ لے اتاؤں گیا کہہ لے موڈ ہویا کہہ لے نہ ہویا میں ایک قصیدہ پڑھا ہے میرا شاکار قصیدہ اے اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا اللہ دنوں واسطہ رکھے اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے کیویں او پھر میں اگے پڑھدا اے اللہ نے دو بھائیاں دا جوڑ رلایا ہے ایس میک دی تھوڑی جی آواز بتا دے ایس میک دی سارے بولو حیدری تین کو حسین تے چار نو غازی آیا ہے ایتھے مکتے میرے سارے قصیدے دی تین کو حسین تے چار نو غازی تعارف دائیوں ہیں جڑا میں کھل کے کرا چھوڑے جو ترائے شابان نو مولا حسین تے چار نو مولا غازی اجے میرا دل مطمئن نہیں ہویا دل بھریا نہیں میں چانا سردارا دا ان کر کے تعارف کراوا نشانی نال تعارف کراوا تین والا نبیان دا بھرام نظر دا ہے چار والے دا گھر گھر اللہ نظر دا ہے شابان آباد رہو اللہ تو انہوں سے رکھے تین والا نبی آدھا بھرم نظر دائے کار والے دا گھر گھر عالم نظر دائے دوہاتے ہو یا حدیث کی سادہ سایا ہے تین حسین تے چار نغازی رکھے ترائے اور چار والے دعا سرداران دا قرب پڑھ دا پیار پڑھ دا دوئے بھیرا حق بیدی ریسپیکٹ کر دن جدا نہیں ہوندے
ترائے والا اور چار والا نہیں جدا ہوں دے میں دعویٰ کیتی کھنا میں دلیل دینا تین والے دینا جڑا بھی سڑدا ہے چار والا اس بشر تلانت کر چلو میں اگلا شعر پڑھدا تین والے دا رتبہ جگ تو بھارا ہے ہر پاسے لبیک حسین دا نعرہ ہے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین اے دیری سے شرم و حیا دی کتابیں جڑی سین شرم و حیا دی کتابیں جڑی سین شرم و حیا دی کتابیں جڑی سین شرم و حیا دی کتابیں اسگر دیما بی بی امی ربا ام رباب ادھا لفظی معنی خوشیوں کی ماں وسدی رسدی سین میں مدینے گیاں مکے گیاں مدینے ون کے سرلیو سین دی قبر گلندری میں اس بی بی دی پوری ہسٹری پڑھی ہے سین دا خاندان پڑھے ہے سوا گھنٹہ پڑھے ہے میں بی بی سین ام رباب سوا گھنٹہ پڑھے ہے عمران دی بڑی چاہت آئی کہ اے دو ترہ وین ضرور میں سنا میں آپ تری سال ہو گئے تری سال بہن بیرہ دی نوکری کر دیا کیا خیال ہے تری سال عمر دا ایک حصہ ہے پنجی سال بندے ریٹائر ہو گئے تری سال ہو گئے نوکری کر دیا یہ تھوڑا تجربہ نہیں تری سال دا تجربہ ہے جیڑی سین دا بھی فضائل اچ نام چاہو مومن خوش ہونن بھاوے رباب دا فضائل ہی پڑھو مومن دی ہائے نکل رہا اکھے چ ہنتا رہن دی کیوں میں نو قرآن دی قسم اسے دکھ نو صرف پرو دل حلالی آباد رہے جوانی نصیب ہوئی نوکر اسے دکھ نو اکیٹ ہجری دا محرم جمعہ دا ڈی کربلا دا جنگل دوپارا دا ویلا تے زخمی حسین تو غور نال سن سے تا گھر تا ہی رونا ویسے میری مجلس وچ علماء بھی تشریف رکھ دن قبلہ اقبال حسین خان با غلام مصطفیٰ شاہ صاحب سارے طلباء تشریف رکھ دن ترائے مرتبہ عرب دی زمین میلان تک ہل دی آئی میلان تک حیدری صاحب ترائے دفعہ پہلی دفعہ زمین ہل دی آئی جدہ تیرے پیر علی امیر المومنین جلال ہو گیا مولا دی آنکھاں سرخ ہوئے نا یعنی اللہ دے جلال جلال ہو گیا علی جلال دی کیفیت زمین تے قدم رکھے آن میلان تک زمین ہل دی آئی
دوجی دفعہ اڑا حلدی آئی جدا تیرا عرمال سردار نو بہو جلدی ہوئے کتنی ہائے کر سکتا ہے تری دفعہ زمین اڑا حلدی آئی جدا حسین روئے روڑا لیا دا محرم آئی دوبارہ دا ویلائی زمین حلیے آلیا تڑپ گئیے بی بی آدھیے پتا کر فضا کنائی میرا غریب ودارو آباد رامے آباد رامے آباد رامے ایک منٹ بعد فضا واپس آئی اجڑ گئی ہیں بوئے تے زخمی بھرا کھڑا رو نہیں کیا بیٹھا سننا ہے میں نو زہرا دی قسم آلیا نو اکبر ہی بھول گیا بج کے بھرا دے گالج بائی با کیا دیے کدائی نہ روے کیوں کھڑا رو میں سیادہ دے اما دی جائی دیل دے اوکھی بن گئی ہے بی بی آدھی اکبر بیتی کھڑیاں ود گئی اوکھی ہے فرمین دے نما دی جائی دین اصغر منگ دے میں جاننا جھولیاں لے پوتر ماما نو بلے پیارے اونیل متا منگا رب جانے رباب دے وے نہ دے وے اجا گلا کر دے کھڑیاں ہیں اللہ جانے کتھے بھائے کے اصغر دماغل سنیے باج کے پوتر نو چایا ہاں نہ لایا انگے لال دھیلا کے اٹھے آئیے جتھے بھیڑ بھیرا کھڑے رون دے دی نگری حل گئی وین کرداؤں اللہ زندگی کری میں وین کرداؤں میرا وعدہ ہے ہر بندہ ماتم کر لے سی دیدہ ہتھ ناپ کے آلیاں دے ہتھے رکھیا پتر نوہانا لو جدا کر کے حسین دے ہتھاں دے رکھیا تے رو کیا دیے تسا نہ رو میری ہے نشانی تیرے کو لورا سے گئی ڈوج شام چھتا واپس ناسی ہے ماتم کر یار سواب ہے آدھی کھڑی ہے میری ہے نی تیرے کول را دے گئی ڈوجی شام چھتا واپد نیا دے تیرے بعد ہو گئی یمے بے حجاب تیرے بعد ہو گئی گدی چھات باسی نہ اجڑی ربا ٹھہر جاؤ پانچ سال آدھی کھڑی ہے میری ہے نشانی تیرے کول را دے گئی ڈوجی شام چھتا واپس نیا دے تیرے بعد ہو گئی ہمیں بے حجاب تیرے بعد ہو گئی ہمیں بے حجاب کدی چھات باسی نہ اجڑی ایک ایٹھ ہجریت پتر کٹھا چھے ایٹھ ہجریت ماں دنیا چھوڑی کتنے سال بن دن پنچ سال چھا باش پنچ سال پتر دے کسن دے بعد جیندی نہیں کدی چھانتے نائی بیٹھی ہائے میں سنی ہو سی تُسا سنے ہو سی محنت کریوے تو انہوں نے سمندر ان مسائب دے تو سا ساری زندگی سنیں جو چھانتے نائی باندی ایس ممبر تو لے کے مادی خان نجاف اشرف تک میں اپنی روایت دا ذمہ دار میں نو پتران دی قسمیں پانچ سال بھامے سردیوں ویا بھامے گرمیوں ویا دن ہوئے آ رات ہوئے آ بارش ہوئے آ یا لاباری ہوئے آ اصغر دماغ کے چھت تلے نائی باہر بھوئے آ دو کبرہ بنا بھوئے آ ایک دلکھے آ علی اصغر دو جی کبرت معصوم دانا لکھے آ جڑا درمیان جگہ ہوئے آ لکھے آ مجلوم حسین کیا پڑھے
نا تے متھا رکھیا سارا دی وین کریا آکھیا نبدی پئی ائی وے نکھڑی دا بابا بی بی آکھیا رون گئی پتر دی مونج کھا گئی اللمان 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 حسن نال حسن نال تھوڑی جی دیر تقریبا کوئی مہینہ ہو گیا سی یا 25 دن ہو گیا سن میں چوٹی زرین پڑھدا کھڑا ڈیرہ غازی خان چوٹی زرین میں پڑھدا کھڑا ہوں میرے نال بھائی قربان جعفری بیٹھے ہیں اے نور خان بہت عزت دار بندہ ہے نال تہجد گزار ہے نمازی ہے عزادار بڑا ہے او جل میں ایتھے آیا نا اٹھی کھڑا او سکے بابا جی ہک وین میں ہی کردا کر اس وین کیتا مجلس مک گئی آئی جعفری پڑھدا پی آئی جیڑیاں بی بیاں مضافات تو آویں نا نا اے بی بیاں نوں مکان دے وین چھاں علی صف تے ونجے نا سارا ڈی آکھے نا تواڈے بھراواں دے ارمان تواڈے پتراں دے ارمان تے آخر تے پیچھے ویکھے نا پوچھے نا بی بی اے دھوپ تے کون بیٹھی علی دی دھی آکھیا میرے بابے علی امیر المومنین دی امیر نہ ہوئے باب الحوائج دی مائے عمران کیس دی دھی آواز رہے آواز رہے جملہ گئے جلا اس پڑھیا تے مجلس پھوم گئی پڑھنا پی آئی آکھے نا بی بیاں اجازت ہوئے اسا بچڑے دی مکان لے آؤں جداؤں بی بیاں سینہ لے پاسے ٹورنا انہا بی بیاں نا چھوٹے چھوٹے بچے بھج دے ودے ہوئے نا اسکار دی ماں وے کیا آسمان دمو پھر ودے آ آکھے آج میں رہی ہوئے آ انجے وہنے چھوٹر دا ودا آکھے آ 5 سال موگ گئے آباد رہے آباد رہے آباد رہے بالکل پرانے بزرگاں دے رنگ وچ نا بزرگاں دے رنگ وچ میں بیان کرنا چاہنا جویں بزرگ کردے ہیں 5 سال دھپاں تے باندھی رہی 6 ہجری مختار نو شاہی ملی مختار تخت تے بیٹھا لوگاں کے دسے مضمون نہیں پڑھتا وینڈ کردا لوگاں دسے تو شاہی پیا کر دے اصغر دی ماں اجا دھپت حکم دیتا ہرمل گرفتار ہویا ہرمل دا سر کٹیا گھوڑے دی گردن نال لٹکایا اتنا لمبا میں کدی پڑھیا ہی نہیں تیری محبت میں پڑھنے نہیں کھڑی ہے آپ مدینے آیا ہے دروازے تے آ کے آئے تے تطہیر پڑھی پہلے سجاد تڑپائے وطا آلیہ تڑپ گئی ہے بی بی آدھی ہے بیر پتہ کر کوئی بابے دا مکانی ہے کیفیہ سن لائے گھر تائیں روندہ ویسے جھکی ہوئی کمار کھلی ہوئی پگ چٹی داڑی آئی اکھیں چو خون آئی ہاتھ جاس آئی حویلی دے بوہے تے آگے انج کر کے مختار نے سجاد لکھائے اگو مختار انج کر کے لکھایا دے ہے تا کوئی سید ڈاڈا ضعیف ہے نالے بیمار ہے تکلیف ہوئی اس تا معافی مانگ لے سا اسے تو پوچھنا نیڑے آ کے حقل ماری ہے بڑھنا میں سجاد بھول لے سیدا دا چاچا گلنا وہ غریب میں اللہ مان اللہ مان اللہ مان قدمہ تے ڈھائے پیا دے میں دس دکھا تے سنیے تو 28 سالہ دا جوانہ میں انج پیا لگ دے جیوے کوئی 90 سال دا ضعیف ہوئے کمر جھوک گئی ہے داڑی چٹی ہو گئی ہے کہ بد نظرے دی نظر لگی ہے ماتم کرنے ہی تویں سمجھے گل چاہی پائیاں تے فرمے دن نہ روا کمر میری جھکا گئی ہے جوانی شام تینوں پتہ ہے میں پچھلا کھول کے رکھیا کر محنت برباد کر کے رکھ دیندے ہو تو سن مختار سوچائے آن روین اگر میں کربلا دی گل پوچھاں اتھے مروے سی جلدی جلدی گھوڑے دی گردن نالو
ਹਰਮਲ ਦਾ ਸਰ ਛੋੜਿਆ ਕਦਮਾਂ ਤੇ ਸੱਟਿਆ ਇਹੋ ਕੁੱਤਾ ਏ ਜੈਂਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਅੱਜ ਤਾਈ ਤੇਰੀ ਮਾਂ ਛਾ ਦੇ ਸੈਯਦਾ ਦਾ ਵੱਡਾ ਚੰਗਾ ਕੀਤਾ ਈ ਚਾਚਾ ਮੁਖਤਾਰ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਅਜਰ ਦੇਸੀ ਹੁਣ ਮੰਗ ਇਹਦਾ ਜੋ ਕੰਮ ਕੀਤਾ ਈ ਮੰਗ ਹੌਲੇ ਜਿਆਂ ਦੇ ਮਾਂ ਨੂੰ ਆਗ ਛਾ ਦੇ ਇਹ ਜਿਹੜਾ ਮੈਂ ਅਗਲਾ ਵੈਣ ਕਰਦਾ ਪਿਆ ਨਾ ਇਹ ਮੈਂ ਪਹਿਲੇ ਵੈਣ ਤੇ ਮਿੰਬਰ ਛੋੜ ਦਿੱਤਾ ਹੋਇਆ ਇਹ ਚੁੱਕੇ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਹੈ ਹਾਜੀ ਜ਼ਫਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਚਾਚੇ ਹਨ ਮੇਰੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਜਾਤ ਦੀ ਬੁਲੰਦੀ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅਗਲਾ ਵੈਣ ਕਰਦਾ ਵਰਨਾ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਪੂਰੀ ਹੋ ਗਈ ਆਈ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਕੋਲ ਸੁਣਿਆ ਆਈ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹਾਂ 1987-88 ਦੀ ਗੱਲ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹਾਂ ਦੋ ਪਰਦੇ ਖੜੇ ਹਨ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸੱਜਾਦ ਵਾਪਸ ਘਰ ਆਇਆ ਤੇ ਆ ਲਿਆ ਦੀਦੀ ਬਈ ਉੱਠੀ ਖੜੀ ਹੈ ਕਹਿ ਰੋਈ ਸੈਯਦਾ ਦਾ ਅੰਮਾ ਚਾਚਾ ਮੁਖਤਾਰ ਬੂਹੇ ਤੇ ਆਇਆ ਹਾਏ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਣੇ ਜੁਮਲਾ ਸੁਣੇ ਯਾਰ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਕਿਆ ਦਾਵੀ ਅੰਮਾ ਆਦਾ ਇਮਾਨ ਨੂੰ ਆਛਾ ਤੇ ਬਾਵੇ ਅੱਜ ਸਾਹਿਬ ਪੜਦੇ ਪਿਆ ਨਲੀ ਦੀਦੀ ਸਜਾਦ ਦੇ ਗੱਲ ਚ ਮਹੀ ਪਾਈਆ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਲਗਾਵਾਂ ਨੂੰ ਕੁਆਗ ਭੈਣ ਪਿਆ ਦੀ ਆਈ ਮੈਂ ਭਰਜਾਈ ਨੂੰ ਛਾ ਤੇ ਲੈ ਵੈਨੀਆ ਤੂੰ ਕਫਨ ਬਣਾ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਛਾ ਤੇ ਵੰਜਣ ਤੂੰ ਪਹਿਲੇ ਮਰ ਵੰਜਣੇ ਅੱਲਮਾਨ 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 ਬਸ ਖਤਮ ਹੋ ਗਈ ਮੇਰੀ ਨੌਕਰੀ ਇੱਕ ਕਾਫਲਾ ਬਣ ਕੇ ਧੁੱਪ ਵਾਲੀ ਸੈਣ ਕੋਲੋਂ ਆਏ ਬੀਬੀ ਸਰ ਚਾਏ ਸਜਾਦੇ ਹਾਂ ਮਾਂ ਅੱਲਾ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਧੁੱਪ ਹੋਈ ਛਾਂ ਤੇ ਟੁਰੂਆਂ ਹੱਥ ਬਣ ਕੇ ਆਦਾ ਅੱਜ ਮੈਂ ਸਜਾਦ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਮੈਂ ਤੇਰਾ ਨਿੱਕਾ ਪੋਤਰਾ ਅਸਗਰ ਬਣ ਕੇ ਅੰਮਾ ਸਵਾਲ ਕਰਨ ਆਇਆ ਬੀਬੀ ਉੱਠੀ ਖੜੀ ਹੈ ਮੂੰਹ ਚੁੰਕਿਆ ਦੀ ਸਾਡਾ ਅਸਗਰੀ ਤੂੰ ਹੈ ਸਾਡਾ ਅਕਬਰੀ ਤੂੰ ਹੈ ਬੀਬੀ ਆਦੀ ਹੈ ਸਾਡਾ ਜੁਗ ਤੂੰ ਹੈ ਹੁਕਮ ਕਰ ਬਿਮਾਰਾ ਦਾ ਅੰਮਾ ਬੈਰ ਚਾਚਾ ਮੁਖਤਾਰ ਆਇਆ ਖੜਾ ਹੈ ਮਿਲਦਾ ਕਰ ਗਿਆ ਤੇ ਮਾਂ ਨੂੰ ਆਖਾਂ ਤੇ ਬਾਵੇ ਸੁਬਹ ਤੋਂ ਲੈ ਕੇ ਹੁਣ ਤਾਈਂ ਉਹ ਬੰਦਾ ਕਿਆ ਬੈਠਾ ਕਰੇਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸਤਰ ਸੁਣ ਕੇ ਹਾਏ ਨਾ ਕਰੇ ਸੀ ਅਸਗਰ ਦੀ ਮਾਂ ਉੱਠੀ ਰੱਤ ਬਣੀ ਅੱਖਾਂ ਚੁੰਕਿਆ ਦੀ ਹੈ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਜਦਾਂ ਹੀ ਤੁਹਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਕੋਈ ਆਇਆ ਈ ਉਹ ਆਦਾ ਮਾਂ ਨੂੰ ਆਖਾਂ ਤੇ ਬਾਵੇ ਤੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਆਦਾ ਰਾਤ ਨਾ ਰੋ ਮਾਂ ਦੇ ਹੱਥ ਚੁੰਮ ਗਿਆ ਦਾ ਕਿਵੇਂ ਨਾ ਰੋਵਾਂ ਡਿੱਠੀ ਮਾਂ ਟੁਰਦੀ ਬਦਮਾਸ਼ਾ ਵਿੱਚ ਮੇਰੀਆਂ ਅੱਖੀਆਂ ਰੰਗ ਬਦਲਾਏ ਉਹ ਡਿੱਠੇ ਨੱਚਦੇ ਕਾਤਲ ਪੱਥਰ ਦਾ ਦਿਲ ਲਈ ਤਾਂ ਕਾਬੂ ਕਰਵੇ ਅਲੀ ਦੀ ਧੀ ਹੱਥ ਜੋੜੇ ਭਰਜਾਈ ਛੋੜ ਦੇ ਧੁੱਪ ਤਲੀਆਂ ਦੇ ਕੇ ਉੱਠੀਏ ਛਾਲ ਪਾਸੇ ਟੁਰੀਏ ਕਿਵੇਂ ਸੁਣ ਸੋ ਨਾ ਵੇ ਕਦਮ ਤੇ ਗਈ ਆਸਮਾਨ ਤੋਂ ਮੂੰਹ ਫਿਰ ਗਿਆ ਬੀਬੀ ਆਦੀ ਅੱਲਾ ਮੈਂ ਹੱਥ ਛੁੜਾਵਾ ਹਿਆ ਨਹੀਂ ਰਹ ਛਾ ਤੇ ਜਾਵਾ ਵਾਦਾ ਵਫਾ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਅਸਗਰ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਮੇਰੇ ਸਾਹ ਮੁਕਾ ਰੋਵਲਾ ਲਿਆ ਜਾ ਬੀਬੀ ਦੀ ਦੁਆ ਨਹੀਂ ਮੁੱਕੀ ਅੱਖਾਂ ਬੰਦ ਹੋਈਆਂ ਸੱਜਾ ਦਾ ਦਮਾ ਛੋੜ ਦੇ ਕਰ ਗਈ ਹੈ ਮੇਰੀ ਮਾਂ ਧੁੱਪ ਤੇ ਮਰ ਗਈ ਏ ਛੋੜ ਦੇ ਅੰਮਾ ਦੇ ਸਾਹ ਮੁੱਕ ਗਏ ਮੁਲਕ ਦੇ ਨਾਮਵਰ ਮਸੈਬ ਖਾਨ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ